قال أبو حازم አሉ كل عمل تكره الموت من በሱ أجله ምክንያት ሞትን የምትጠላበት ስራ ካለ فاتركه ተወው ثم لا يضرك ما تعمل መቼም ብትሞት እንዳይጎዳ لو تعلم بأحوال أهل القبور የቀብር ሰዎችን ሁኔታ ብታውቅ ኖሮ كم من الموتى في قبورهم ስንት يتحسرون ሙታኖች ናቸው ቀብራቸው ውስጥ የሚቆጩት وكم منهم من يسأل الرجعة فلا يقدرون ስንቶቻቸው መመለስ ጠይቃሉ ግን አይችሉም أما قال الله አላህ አላለምን حيل بينهم وبين ما ግርዶሽ يشتهون ተደረገ በእነሱና በሚፈልጉት መካከል ما قيمة الحياة የህይወት ዋጋ ምንድነው ما قيمة الحياة የህይወት ዋጋ ምንድነው إذا لم تكن في طاعة الله አላህን በመታዘዝ ላይ ካልሆነ والاستعداد እሱን للقاء ለማግኘት በመዘጋጀት ላይ ካልሆነ أما قال رسول الله صلى الله عليه የአላህ وسلم መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላሉምን خيركم من طال ከናንተ عمره በላጩ እድሜው ረዘመና وحسن ስራው عمله ያማረ ነው وشركم من طال عمره وساء ከናንተ عمله መጥፎ እድሜው ረዘመና ስራው የከፋ ነው إن النفس ትንፋሽ قد يخرج ولا ይወጣና يعود ላይ መለስ ይችላል وإن العين አይንም በርግጥ قد تطرف ولا تطرف الأخرى إلا بين يدي الله عز ዳግም وجل አላህ ዘንድ ካልሆነ ላትርገበገብ ትችላለች فليتك ምን አለ تقف على القبر ቀብር ላይ ብትቆም فليتك تقف ምን على አለ القبر ቀብር ላይ ብትቆምና وتذكر أقرانك الذين እነዛ ጓደኞችህን ብታስታውስ وتذكر أقرانك الذين مضوا እነዛ قبلك ካንተ በፊት የሄዱትን ጓደኞችህን ብታስታውስ تأمل أحوالهم تحت ቀብር التراب ውስጥ ያለውን ሁኔታቸውን አስተውል كيف تبددت أجزاؤهم في ቀብራቸው قبورهم ውስጥ አካላቸው እንዴት እንደተበጣጠሰ وكيف ترملت نساؤهم ሚስቶቻቸው እንዴት ብቻቸውን እንደቀሩ وتيتمت أولادهم من بعدهم ልጆቻቸው ከነሱ በኋላ የቲም እንደሆኑ وقسمت أموالهم ገንዘቦቻቸው እንደተከፋፈለ وخلت منهم مساجدهم ومجالسهم መስጂድና መቀመጫዎቻቸው ከነሱ ነፃ እንደሆነ وانقطعت آثارهم ፋናቸው እንደጠፋ وأنت على هذا الطريق تسير አንተ እዚህ መንገድ ላይ ትሄዳለህ والله በአላህ ይሁንብኝ لن تخرج الأرواح ሩህ አትወጣም والله لن تخرج الأرواح من الدنيا በአላህ ይሁንብኝ ሩህ አትወጣም ከዱንያ حتى تسمع إحدى البشرين ከሁለት ብስራቶች አንዱን ሳትሰማ إما أبشر يا عدو الله بالنار ወይ አብሽር በሳት አንተ የአላህ ጠላት أو أبشر يا ولي الله بالجنة. ወይም አብሽር በጀነት አንተ የአላህ ወዳጅ فإن أردت حسن الختام መጨረሻህ እንዲያምር فالزم الاستقامة ጽናትን ያዝ واعلم أنها أعظم الكرامة እሱ ታላቁ ከራማ እንደሆነ እወቅ وإياك والتسبيح አደራ አደራ ነገ ማለትን وطول الأمل ምኞት ማስረዘም فوالله أكثر بكاء أهل النار ወላሂ የሳት ሰዎች ብዙ ለቅሶ من سوف ولعل ቆይ وعسى አድርገዋል በማለት እየከጀሉ ነው اعلم بارك الله እወቅ فيك አላህ ይባርክህና أن كل شيء تفعله باختيارك ሁሉን ነገር በምርጫህ ታደርገዋለህ إلا الموت ሞት ሲቀር إلا ሞት الموت ሲቀር فلا خيار لك ستموت ምርጫ የለህም ትሞታለህ شئت ወደድክም أم أبيت ጠላህም قال الحسن ሐሰን አሉ فاتق الله يا ابن آدم ያደም ልጅ ሆይ አላህን ፍራ لا تجتمع عليك ሁለት خصلتان ባህሪዎች አይሰብሰቡብህ سكرة الموت የሞት ስካርና وحسرة الفوت والندامة የሞት ቁጭትና ጸጸት